ثواب کی بارگاہ میں قبول کر دے. میں آقا کریم اور رسول صلی اللہ تعالی وسلم کی بارگاہ میں پیش کرتا ہوں. قبول عطا فرما. بعد اس کے جملہ انبیاء کرام، ازواج مطہرات، صحابہ کرام، صحابیات کرام، تابعین، تابع تابعین، ائمہ مجتہدین، شہداء کرام، اولیاء کرام، علماء کرام کی بارگاہ میں تجھے دن پیش کرتا ہوں. قبول عطا فرما. مولا کائنات، اس رجب المرجب کے مہینے میں اس آفس کی، اس دکان کی، اس سوق کی مولا افتتاح ہوئی ہے. مولا اس میں برکت عطا فرما. لا الہ الا انت. کاروبار میں برکت عطا فرما. نظر بد سے محفوظ عطا فرما. دشمنوں کی دشمنی سے محفوظ عطا فرما. عائنین کے عین سے، سامرین کے سحر سے زیادہ صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم. صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم. یا نبی سلام علیکہ، یا رسول صلوات اللہ علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ. رحمتوں کے تاج والے، دو جہاں کے راج والے. جو آج سے اس کا آغاز ہوا ہے، اس کے لیے ہم سب دعا گو ہیں کہ اللہ تبارک و تعالیٰ اس کو خوب ترقی عطا فرمائے اور اس کے کام کرنے والوں کی زندگیوں میں سکون عطا فرمائے. اور ساتھ ہی ساتھ جو کچھ بھی یہاں پر بننے والا ہے، یہاں پر پوسٹر بھی پرنٹ ہوں گے، بینرز بھی بنیں گے، اور ساتھ میں جو بھی نئے نئے طریقے سے کیا کہتے ہیں آپ کے مومنٹوز دیے جاتے ہیں یادگار کے طور پر، وہ بھی یہاں پر بنائے جاتے ہیں. تو آپ جس میدان کے بھی ہیں، کھیل کے میدان سے ہیں، علم کے میدان سے ہیں، کسی اور سیکٹر سے اگر آپ کام کرتے ہوئے کسی کو گفٹ کرنا چاہتے ہیں، تو آپ کے دل کی خواہش کے مطابق یہاں پر گفٹ تیار ہوگا اور اپنے دوست احباب کو دے کر کے ان سے جو ہے خوشی حاصل کر سکیں گے. آئیے یہاں سے آپ جو ہے کامیابی، کامرانی کی طرف آگے بڑھنے کے لیے اور اپنے ارمانوں کو پورا کرنے کے لیے یہاں پر تشریف لائیں اور ڈنمارک سے آپ اپنے خدمت کو حاصل کریں. ڈومیسٹ کیا ہے؟ ڈائنامک سے، ڈائنامک پرنٹ سے آپ اپنے کامیابی کو حاصل کریں. بہت بہت شکریہ. ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಂಬ ಒಂದು ಶಾಪ್ ಇಲ್ಲಿ ಗಂಗಾವತಿ ಪಟ್ಟಣದಲ್ಲಿ ಇವತ್ತು ಶುಭಾರಂಭಗೊಳ್ತಾ ಇದೆ. ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಿರಬಹುದು, ಈ ಕಾಲದಲ್ಲಿ ಪ್ರತಿಯೊಂದು ಕಡೆಗಳಲ್ಲೂ ಕೂಡ, ಎಲ್ಲ ಮನೆಗಳಲ್ಲಿ, ಎಲ್ಲ ಕಡೆಗಳಲ್ಲಿ ಎಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಅಗತ್ಯವಿರುವುದಾಗಿದೆ ಮೆಮೆಂಟೋಸ್ಗಳು, ಪ್ರಿಂಟ್ಸ್ಗಳು. ನಮ್ಮ ಶುಭ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳಿಗೆ ಅಥವಾ ಯಾವುದಾದರೂ ಕ್ರೀಡಾ ಮೈದಾನಗಳಿಗೆ, ಇನ್ನಿತರ ಹಲವಾರು ಇವೆಂಟ್ಸ್ಗಳಿಗೆ ಅಗತ್ಯವಾಗಿರುವ ಅತ್ಯಾಧುನಿಕವಾದ, ಆಕರ್ಷಣೀಯವಾದ ಮೆಮೆಂಟೋಸ್ಗಳು ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಬಯಸ್ತಾರೆ. ಕಾರಣ ನಾವೊಂದು ಕೊಡುವಾಗ ಅದು ತುಂಬ ವೆರೈಟಿ ಆಗಿರಬೇಕು, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿರಬೇಕು. ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾ, ಇಲ್ಲಿವತ್ತು ಶುಭಾರಂಭಗೊಳ್ಳುತ್ತಾ ಇರುವ ಡೈನಾಮಿಕ್ ಪ್ರಿಂಟ್ಸ್ನ ನಮ್ಮ ಯುವಕರೆಲ್ಲರೂ ಕೂಡ ವಿವಿಧ ರಾಜ್ಯಗಳ ವಿವಿಧ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಶಾಪ್ಗಳಿಗೆ ತೆರಳಿ ಅದರ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲ ಅಧ್ಯಯನ ಮಾಡಿ ಅತ್ಯಂತ ಅತ್ಯಾಧುನಿಕವಾಗಿ, ಆಕರ್ಷಣೀಯವಾಗಿ, ತುಂಬ ವೆರೈಟೀಸ್ಗಳ ಮೂಲಕ ಇಲ್ಲಿ ಪ್ರಿಂಟ್ ಮಾಡಿಕೊಂಡು ಕೊಡುವಂತಹ ಯೋಜನೆಯನ್ನು ಹಾಕಿಕೊಂಡು ಇವತ್ತು ಶುಭಾರಂಭಗೊಂಡಿದ್ದಾರೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಸಹಕಾರಗಳು ಬೇಕಾಗಿದೆ. ಇದು ಇನ್ನಷ್ಟು ಉತ್ತಮವಾಗಿ ಬೆಳೆಯಲಿ ಎಂದು ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೇನೆ.